بینران مجرا یکی یا برنامه بیانیت باش کردستان لسر روشا باکوری کردستان وکویا دیار ج پشتی هفته حزیرانه و پشت راجی کو هالبجارنینی که مجداری هاتن دار خستن حیانها روشا باکوری کردستان ترکیه بتایبتیش بوی کردان پر زحمتی چبونه و همج عالی سیاسی و همج عالی جیانا خلکی جیو آریشین پر مزنجرا هاتنه چیکرن جبوی کو ام شروعین زیادتر لسر روشا باکوری کردستانی بکن انا کاک زکی چلبی چالاگوان سیاسی دگل مدایه کاک زکی سپیده باش دست پی که دخوازین بزنبن هون روشا باکوری کردستان چاد بینه. یعنی پیشید از برخوردن باکوری کردستان سلاف دکم بجنا خبر او کسی که آتنا شهید کردن کسی می سیویل بجنا خبر منتامینن شهید بونا و یاری مرون هی بکن بی پیش روز منه یعنی روشا باکوری کردستان مرکو بده دست لحفتی حزیرانه حتی ایرو لو قد خکرنا لباجر کردستان لبتهیبت همو باجره بردوامه یعنی ام بیجر رنگی خوهن باجره دو گاراندی هاتی چه کردن اما لی او برنامه به حفتی حزیرانه که هم بری ام بیجر برنامه کی کو دولت عاقب اردوغان وکی ام بیجر شریکته به داعش سرگل کرد قطعی مکتانه دست پی کردن یعنی منو کو بچه پیش روجا ویجی او برنامه لروجافا بردوام کردیه یعنی ام بیجر چک قطعی کو روجافا وای کردستانی چه بردوام کردیه که تنکرنا کرده که باجاری اون وکی اشتغال کرنا وان وکی لامبیجن دستی خوبه سر هموی جیانا وان لو در دست فکریه حتی یلو باکوری کردستانی نه بردوامه یعنی فیلی شرکی وکی تیبت لباکوری کردستان همو خادا بلاوی بیه جیان تمامیت یا سکناندن ارید بیجن ناوی ام بیجن 15-20 باجار در واسطه به اما همو ناوچه و همو گنده جیان تیر واسطاندن یعنی لباکوری کردستان یک جیان نه بیجن نه خوشخانه نینه درمان خانه نینه یعنی مکتب ذاتن بیجن دولتی ترک ماموسوق همو را کشاندن یعنی به همو باکوری کردستان نزدیک 30 میلیون کسیه ربو هزار ماموسوق را کشاند و دلی درخست چرا هیچ بقاده شر یعنی لباکوری کردستان هر روش باکوری کردستان عالی انسانی تو او که کیوی نمایه اما به وان همو زختا به وان همو زورایه گل سرپیایه گل باجری خودک نه که گل امبیجن بر خدا نه که هری تون لی وان قدغیان باندور لسر جیانا خلکی لباکوری کردستانی چه نکریه؟ یعنی مگو جیانا که سکناندن یعنی مقابل لحمو قاده لحمو گنده لحمو باجارا یعنی کو دایی که میشه کو نخوشی به زارو که کیوی پچوک بیویسی بشیر هیه دایی که جزیره باند کنده دیدم ایرو ده که مقاده یعنی ایرو آخر روزه دیدم در که بلا یعنی متنر ببینی همه برخو بده یعنی اباتی چه معنی لباکوری کردستان تحمل سنروی نمایه یعنی ام بیجن هند دور هنا لحبتي حزلنا حتى نيرو قد خكرنا بردوامه بيجن السور روجي 20 يوم دانا بيجن دارجه چه 13 روزه بيجن الجزير ابا جرى الشمينه كو دوباره كده 12 روزه لفان قد خكرنا حتى نيرو بنجي نحب زاروكتنا قتل كده يعني كسي كو تشكتاري كو همبري ام بيجن دولت شربكه کی چکتاری ام بیجن پارتی کارکنان کردستان بیچاره که چکتاری ملوی دارین کسی که ام حرکتی که مدنیه جبر وی او شری کو خریج دم شاند جیان حمدان را وصل مگود عالیه میشه همون شر دنیای دجیه یعنی شر سیامین جهانیه بکو شر نه کل باکورتی مشاند لناو روجلات نابینده ل ما في كردا چی دانه سکناد نهایلن کرد هم برای جیان خوی انسانی بگو و کی زکی تشتاق دن یعنی اف کشتنین کل باجارن باکوری کردستانی تین چکرن یعنی حکومت تخوازه چه کردان را ببیشه به تایبتی مثلا امینه که درس می ببینیم که بریانها هم لباکوری کردستانی رودایه یعنی اوا فرمانا امبری سرگلیمه زدی هفته سیامی فرمانه که او چته داعش هذا چه کرد باکوری کردستان اما سرهلدانی 29
یعنی li Bakurê Kurdistanê em bêjî pêşiya Partiya Karkerên Kurdistan PKK bîst ne heb serhildanê te çê bîst heşt heb serhildana te çêkir em bêjin Agirî, Gelî Zîlan, Dersîm, Qoçkirî yani bîst ne heb dene serhildana te çêkir ev bîst ne heb serhildana çi bû bername em ê qetiyama Dersîmê ya jî ya Gelî Zîlan ya Agirî çi bû digotin me Kurd hemû komê kirin li ser çiyê Agirî ser wê qepatî kir betonî kir me Kurd fetisand rast e heta dema heştê Kurd fetisîn ew berxwedanê gelek mezîn çêbû şehadetê gelek mezîn hate çêkirin gelê me qetiyam rate derbas kirin yani ew bername aslında siyemcar xwe tekrarê dike ama dema heştê şaşûnda nava Kurda felsefekî taze çêbû fikrekî ramanekî taze çêkirin ew dema bêjin li Bakurê Kurdistan kesekî wekî hereketekî siyasî hereketekî însanî ku bû mafê Kurd bide parastin nebû ama heştê şaşûnda Kurd Kurdê ne em bêjin dema heştê yan ne dema heftê na hêzekî xwe eskerî heye li nava rojhilata navîn de em bêjin ev heftê hezarên heta niha li xeynî Kurda kes li rojhilata navîn de tê nîqaşkirin yan Kurdê Başûr tê nîqaşkirin yan Kurdê Bakur yan lê Rojava yani recilat yani em bêjin wekî şerê nehatiye navkirin şerê cîhanê sêmîn navaroka wê Kurdin yek rojhilatê navîn de jî em bêjin gava herî mezin bê Kurd destkarî neçêkirin باش ئەوەی لە باکووری کوردستان ڕوئایات لە نێوان هێز ئەمنیەکان و خۆپیشاندەرانە ئامانجلەی کوردیان پارتە کوردەکان yani bi qisê wî tê nekişmin kesê مەبەستاوی ئارمانجا وان tiştên ku li Bakurê Kurdistanê rû didin armanca wan welatiyên Kurd e yaxud partiyên Kurd e yanî xelkê sivîl e yan kesên siyasî nexêr yani ew kesê li derê ew dikin zaten bêje de haş yani kesê welatparêzê Kurdistan wekî nimûne em bêjin rêxrawî medenî ne yani kesekî ku bi silahê çekdarî ku li em bêjin şax em Partiya Karkerên Kurdistan PKK daxwînê xwe jî de eşkere dike divê hêzê me ew tişta de nînin yani kesê ku em bêjin li gerî la daxelî bajarê nebiye divê heke ku tehdîtekî zêdetir devlet vê asî zêdetir bike em ê daxil be ama êsta heta niha gencê welatparêzin yani em bêjin ew gencê ku dema notî gundê wan hatin şewtandir ew gencin ew gencê ku ber çavê wan dayîk bavê wan hatin qetilkirin pê em bêjin li erdê wan tecewîz hatin çêkirin ew gencê ku li Maxdûrê hatine çêkirin ew gencin gencê welatparêzin yani em bêjin bi eleqî wan ti kesekî çekdarî û bi hizbekî ew de nîne temamî kesê medenî û berxweda zete wî rengiyê ku herkes serekî çekdarî bi vî rengî nada dimeşandin çima em bêjin heta nîniha nikarin yek kesekî ku dikarin bêjin ev kesa me qatil kir ya şehîd bû ev kesa bila bêjin endamê filan rêxirastî nexêr em bêjin heta nîniha nêzîkî 400 çend kes hatiye qatil kirin tê şehîd kirin کەواتە با و پرسیارە بکەم تورکیا بانگەشەی ئەوە کا کە وڵاتێکی دیموکراسیە ئایا ئەم حاڵەتانەی کە ڕوئەیە لە تورکیا لەگەڵ بنەماکانی دیموکراسیەتە یەکەکردنەوە yani demokrasî Türkiye wekî dilêjin lastîk wekî elastîk tu çav bigirî we gewreyî dibe nav nêynûk da demokrasî li Türkiye heye kê dilê li Türkiye demokrasî demokrasî çi rengî heye çi jawayê heye ku demokrasî hebe merib pişkirî Daişî dike ew qetiyamê ku li Rojava hate çêkirin bi destê kê hat çêkirin destê Türkiye çêkirin yani êsta bez wekî çalakvanekî siyasî Erdogan cigirê Daeş ditin îlan kirin yani برنامه بتاعش كذا كي رجلات نابين دغو اسات قتليام ديك باش جو صدام قتليام كير باش قلنا الرجلات نابين دولة عربة قلت حمود ديكتاتور اي باش تدغو من بو فلسطين دغري لوري يقطاني خاردواني دغو من دلي من ازاري تدايا اي بوك ام نافا سيچل روجدا بينجو نهدانه منالي كرد 8 حبس صال يك زكي دايقي خدا fişek hata katil kirin ama çon da demokrasi bu ki yani bu ki de demokrasi bu yek millet heye yek al heye yek zaman heye ama 3 milyon ve Kurdijin yani ser bir rawşe kak zeki madem da god demokrasi le Türkiye wek lastik demokrasi tene yani f pengaven ku Türkiye daveje jboy endambun diye ki Avrupa çend rêgiriyan ji bo çê dike ku yaxud bêjin Tirkiye tenê êdî ew endambûn weke xewnekê lêbe
ام خونه تركيا اللي ام بيجن كاتي جمهورية حتى نيسا بردوام نزيكي نويت صالة خون خيالي وهي دبي ازي ببم اوروبي هو كي ولادها كي تقليدي اوروبي دي بينا تشكي فكري وذهنيتي وي يعني فكر جماعة او كي نيرينا كي زور قريج وجماعة يعني كم اقول برنامج داعش بفكر رامات او كل كسر كي سروي سياساتي سروي ايديولوجي كي جوري ببا تجيلا كي كمان دريكي ببا او رنجا يعني رنجي خود جوهر اما فكر رامان برنامج خنا دبي من مو او كي يكتي نتوي اسلامي بدرس كردن يعني يكتي نتوي اسلامي بدرس كردن برنامج تركيا يعني برنامج السعودية عربستان او تشد الرنج ده جيان كردن او دلين غيني ما كسنينا راس الاسلام تكاتك بيروز ما حمو باش خبر بالتوين اما ناوي معني كنت حمو خلط نابكي ريش بكي بيجي يانتي وكي مببي ياجي ما في جانتر تنينا بله ام لوي اخي بينش حصار زار دجي من ورم سقسي جنابي بله خون خيالي تركيا بو اوروبا بام استي سر جهه سيميني جهه كنات يناف كرل ام كاتا تركيا او كيوانينا راست دبيجن هن برنامج ما هن راست ام برنامج 5 سال دبيجن هر بردوامه اما لي وكي انساني بتشام بتشينا بو امجهم بشري اوروبا ببي تجرك نا ولاتي خدا نوكي لاستيك نوكي كنا نينوكتا بيجن ديمقراطي هركز بزمانه خو هركز برنگه خو هركز بچاند هنر خو ورا تمثيل كرن اما تو بيجينا چه جرك كردنا كسي دن حنو قبولناكي جبره انا قولي نزيك بون او جو خون خيالي بو تركيا بله گلک سپاس با زکی چلبی چالاگوانی سیاسی کو دگل مدابوی گلک سپاس با شروع انت بله بینران برنامه بیانید باش